ለውጥ ሆነ ምጥቅ ነው ፈለና ፈር ይብላ ተጣለን ሰላም አብርሃ ቆንካርባን ትርከቡ ተሃዳተልቲ ተለቪን እርሳት ከመይ ቀንኹም ما على على ففي اكبرت نغفران بيفر سلام ابرحو قنقرب انت ركبو تخاتلتي تلفزيون ايرسات كمي قنيهم نلومي كمتي ووترو نغورو وانا غدايات حيزمت يلهو نايلومي مسايدلو كموترو غازيتنيا دانيال هايليك سام وداتا امسان حبيركم كصنحو بخبري عدمكم دانيال قعد حن مسح قعد حن زرحا هينوك قرب تفي اخا خاني خحجون اني قعد حن مسخا خبلك حجي አራይ ጽባለሃ ያ ጠፊየ ቀን ብዝሆነ ስራህ ብዝሆነ ናይ ሎም ማዓልቲ ሰለስ አርእስታት ወናው ጉዳያት አልዒልና ክንዝቲና እታ ቀዳም የተናርሲ ብዛዕባ እዚ ለንክነ ሪኒያን ሆይና መብዛሕትና ኣብ ኤርትራ ብሚኒስትር ፍትሒ ዝተዳለወ ቅነ ሕጊ ዝብል ሓደ ናይ ኣስተምህሮ ናይ ሕጊ ኣስተምህሮ ተዳሊሎ ዝብል ምስ ሚኒስትር ፍትሒ ናይቲ ሃገር ክንብላ ፎዚ ሓሽም ዝተገብረ ቃለ መሕተት ነይሩ ብዛዕባ እዚ ቅነ ሕጊ ኢሎም ዘዳልዎ ዘለዉ እንታይ ዓይነት ሓሳባት ኣለካ ዳንኤል ሓሳብካ ክሰመ እዋይ ሄኖክ ፅቡቅ እዚ ሕቶ እዚኣ ካ ብፍላይ ንዓይሲ ከምዚ ኣባል ፖሊስ ዝነበርካ ኣብ ኤርትራ ከምቲቅድሚ ሕጂ ምስኻ ኢንተርቪው ዝገበርናዮ ከምኡንስ የል ፋንስ ኔትወርክ ዝገበርናዮ እቲ ዝነበረ ኣስፍሐ ገሊፀ የ ሕጊ ኢሎም ሕጂ እዚ ኣኼባታት ገብሩ ከለዉ ክርኢ ከለኹ እስከ ህዝቢ ኤርትራስ ከመይ ዓይነት ህዝቢ እዩ ነይሩ ህዝቢ ኤርትራ ካበይ መፅኡ ንዝብል ህዝቢ ኤርትራስ ንኣሽሓት ዓመታት ሕጊ እንዳባ ገይሩ ዝናበር ስነ ስርዓት ዘለዎ ህዝቢ ሓደ በቲ ሕጊ እንዳባ ከዓ እዘን ኩለን ዓድታት እዘን ኩለን ዓድታት ከዓ ብሕጊ እንዳባ ዝናበራ ስርዓት ዘለዎ ህዝቢ እዩ ህዝብና ክንሪኦ ከለና ማለት እዩ ሕጂ ኣብ ግዜ ደርጊ ዝነበረ እቲ ስርዓት ሕጊ እቲ ናይቲ ህዝቢ ማለት እዩ ክብርታት ስርዓት ሕጊ እቲ ክብርታቱ ኣዝዩ ረዚን እዩ ነይሩ ናይ ህዝቢ ኤርትራ ከምኡውን ድሕሪ ናፅነት ምስ መፀ እውን ኣብዝ ሓለፈ እዋን ማለተይ ጠቀሰየ ነይረ እቲ ኣወዳድባቲ ናይ ፖሊሲ ኤርትራ ኣብቲ እዋንቲ ዝነበረ ኣብቲ እዋንቲ ናይ ፖሊሲ ኤርትራ ኣወዳድባ ዝነበረ ብጣዕሚ ፅቡቅ እዩ ነሩ ማለት ፅቡቅ ክብል ከለኹ ከምቲ ዝለዓለ ኣይኮንኩን ከም ሓዳሽ ሃገር ከም ጀማሪት ሃገር ከም ባራ መጠን እቲ ትሕተ ቅርፂ ናይ ፖሊሲ ኤርትራ ኣዝዩ ፅቡቅ እዩ ነይሩ ብዘይ ክፍሊት ብዘይ ክፍሊት ክከለኹ ብዝተሓተ ክፍሊት እቶም ኣባላት ፖሊስ እቶም መርመርቲ ኣዝዩ ዝድነቕ ስራሕ ይሰርሑ ነይሮም ኣብዚ ዓዲ ሕጂ ዘለና ሄኖ ክትፈልጥ ኢኻ ሓደ ኣባል ፖሊስ ስጋብ 80,000 ስጋብ 90,000 ስጋብ 100,000 ይክፍል ሓደ ኣባል ፖሊስ ኣብ ዘለናይ ዓዲ ኣብ ኤርትራ ግን እቶም ኣባላት ፖሊስ ዝነበሩ ብዝተሓተ ብውሑድ ነገር ሕግን ስርዓትን ሃገር የኽብሩ ነይሮም ዓበይቲ ምርመራታት ክተኣምኖ ዘፀግም ሕሰቦሞ ሰብሲ ኩሉ ግዜ እቲ ስለዝጎይ ስለ ናይ ጉልበት ስራሕ ዝሰርሕ ጥራይ ኣይኮነን ዘህልኽ ሓሳባት እውን ብዙሕ ነገር ከምትሃልኽ ይገብረካ እዩ ነዚ ኩሉ ዝሓስብዎ ነዚ ንዑ ዝመጣጠን ምግቢ ከማ ይረኽቡ ነሮም ኳን ክትብላይ ትኽእል ኒኻ ግን ነዚ ኩሉ ሓሳባት ነዚ ኩሉ ክሳይ ግን ዓበይቲ ገበናት የውፁ ነይሮም ማለት እዩ ብድሕሪኡ እዚ ናይ ፖሊስ ኤርትራ ኣብዝሓለፈ እዋን ከምዝረኣነ ከምዝጠቀስኮ ፖሊስ ኤርትራ ከምዚ ኢሉ እንዳሰርሐ ከሎ ግን እስያስ እንታይ እዩ ዝገብር ነይሩ እስያስ ከመይ ገይሩ ንሕጊ የጥፎ ከመይ ገይሩ ንፖሊስ ኤርትራ የልሙሶ ኣብቲ እዋንቲ ከማን ከምኡ ኢሉ ከሉ ከማን ናይ ፖሊስ ኤርትራ ንክለምስ ፖሊስ ኤርትራ ከምዘይሰርሕ ዝገብሮ ነበረ እንታይ ይገብር ነይሩ ነቶም ሓለፍቲ ፍላይ ናይ ዞባ ማእከል ዝነበሩ ኣባላት ፖሊስ ዝክረዮም ሓደ ሓላፊ የምፅእ ፅቡቅ ሰርሕ ጀሚሩ ፅቡቅ ምስ ኣባላት ስርሕዩ ፅቡቅ ነገር ገብር ምስ ጀመረ ሕጊ ክክብር ጀመረ ኣውርድ ደብሎ ምክንያት ብርቲዕሞ እዮም ነሮም ኣዝዮም ሓያላት እዮም መብዛሕቶም ከዓ ተርእናዮም ከዓ እዳ74 ዝነበሩ እዮም እዳ74 ከዓ ኩላትና ንፈልጦ ኢና ብጣዕሚ ኣዝዮም ሓያላት ናይ ስለያ ዝነበሩ እዮም ስለዚ ብድሕሪኡ ግን እስያስ እተን ኣብ ሂወቱ ዝፀለአን ርእወን ዘይፈልጥ ኣብ መምረቕታ ናይ ፖሊስ ኣባላት መፅኡ ኣይፈልጥን እስያስ ኣብ መምረቕታ ኣስመራ ዩኒቨርሲቲ መፅኡ ኣይፈልጥን እዘን ክልተ ዚአን ዝፀለአ ምሁርን እዚ ኣብ ኣባል ፖሊስን ናይ ሕጊ ሰብን እዚአን ኣይፈትዎን እስያስ ነዚአን ክዕኑ ከዓ ኣብዝሓለፈ እዋን እንታይ ክገብር ርኢናዮ
زي ناي سرحي زوحة مشاب زي خام كلخان من الماس كدمي او بزينا برر لقوان من زينا جي 15 ما أسرتي بزي حقاو ما أسرتي ناي قادي تنياتات ما أسرتي كنتي عندها قبر نتا حقنا إيرترا كنت تداخ جروا حقت في إحجسي انتهي زبلا انتهي زبلا نازلو ما عاد حقيك أنا حقي هنسأت هاجر نحقن كلنا خلوسي نفس خاص بقى جنب من بلوكا مغناتو زي يوم كل يوم كلا محفرة البالي ولهم حفرة البال كانت تام دربي ما حقي كان زي هلو على إرتاز جبر زي أميم هزبناكو حجز فلت سرعة زلو هزبكواي نعبنت أبانا نب مدبر بوليس ما تخلوسي هناك زخوني هون تجير كانس زبان حقي زبان من قصة صعبان تيلا كاس بزي متس وعثات متس تخوى بخي بكاس كلتي هات متس اتزالو تريني عبار بوليس فايد بلو اتوب بلو انتاي نقركم يسمع مبار انكا متس وعثا خيرا متس ايو اي بلي حقي عب ايرترا كدما اشحات عمتات نيرو دحرنات انت كان نيرو كل جزية تقسايا عب تقوانسي فيليبوس إذا حجي جبران حراجن تليلي عدا أبي تتوكل تليلي ما يصير واد زربية كاسبسي فيليبوس بحكي بسرعة تغيير نيرو حجي العين ما نمسك كات عني كلمة أنا بعلي زنبوركو أبتا ناي فيليبوس زنبور لا بقولايف زنبور تحنت كباب نيراسي أبتا كباب زنبور راس أو أستخوي نمسكها أتوم أو جنزب تتعافين فيليبوس ورقت صحيفه ما ملكة جهات صحيفه ماتين أبجمر مرمرانة بوليس ورقت هيو نتي حلف جمر مرمرة إت جمر مرمرة خان نبزي مكي إدز بحر نفسي محرر أبغى بوليس مثلا أنا برد نقناو تمرحه فيلي بوس ماتي حتى تنيرو أنت يجيركم تيار تصاريهم حج حق نيرو هو نيرو فيلي بوس حق فلت نيرو تم قالوا زنبورتهم كلهم حلفت زنبورهم كلهم حق فطرينو فوت نيرو أبتو وانت هاتي نيرونا محفر زغونا أياتات نيرونا دحري تاقيو نتوم أياتات نأسيرو نتوم قادت نياتات أسيرو نتوم فولو تأسبات أبي إرتراها قبرو كل نقاد قبرو أسيرو حقي برئي شعو انتهوينو حقي برئي شعو حقي زخول الحق زنبرة نابز تحت درجة وريدو سياسي أبال بوليس توهينهم مكل خدمتهم أبال بوليس متهم يورو حزب بوليس إرتخام دي سرح أبي حقه وأكاد تخيلنا تذكريها بريزيدنت نيل علوا بيت فرد زنبرة تعمت تذكريها نوعون تجرو نوع أبتنا إنتر كونتيننتال زنبرة أخيبا وتأثنيا تستفو أخيبا زنبرة انتايلو لعلوت أبالات جنرال ديم ولا كارت لعلوت أبالات منسي أم ناي فتحي ولا بريزيدنت مان أم ناي فتحي إيدومي إتولو إلو تزاريو نتزب بحيطة مزيو إزي آر إتو سلزهابة وا سياس بيو ولاتم كارو بي أزاريو من إتولو حققت عسي ولون أيكونين لهم سياس كما أكونين لهم The next day كابسلت أنو أدس كيلو أبتا وانتي أنا إلا علواي بيت فرد بريزيدنت عامة أدلين يزي تأسره أنا قبل رأيني ربط ختمة كابسل حطة طويلو دسكيلو يرأيني رأي سلازي إزوم سوازيوم نحقي إرترا خمز جيروم زقهاسو نحقي إرترا خمز جيروم زت حسنوات كأنا حقي خبلو ناغلوسي ووا أتاتي ما تازيوم أحفرون ديوم كان سب أونتو سقاب كن دودي زغنطت سب سي سب أونتو سقاب كن دودي زشيت أنا بلبي حزينة زيك أنا حقي خلوه خلو حقي اللي فتحي اللي قلي اللي سب عمتات عسر عمت قادي إنياتات أب سربية تدريهم مقاللتو يحواتون إسياس موسو زنور أبزب سحو عسر عمت أب سربية تابيه اللي وزي فلوتوس أنا حقي خلونا خلو نزخول من إسياس ترى عدى أبيتو ما يسروا نزخول من إسياس تربية موسي أنا حقي خلونا خلو تهمزو من نازلو أبي إرتراث هذا بتحس لسمية سوسان بيت مأسرت هذا اللي هو هاجر إذا كاب حق قوات هذا اللي هو هاجسي كأنا حقه بناخذ سن ماني وين كم ذي العامين زبلوز نبرة أبي إرترا إتها حقي اللي هو تبها لهاجر زبلنا إرترات رأي أنكو إرترات رأي عادي خاوت يا خامن نمسك بزار بكايلن إلو عاننا دم قرنا إزاي سلزي
اتوم كارو اتوم كاروت حلفت زلهم كاب على امين تمهارو مودات سبسي موت نحنا مزموت خنباسي لنا يكون كم اسياس يكون كم ناي يخفلو مزموت زباس السي يكون نحنا نبزلنا كن صباح موت يا اذا حقته فرسو زلهم اذا كل اسياس كتغلغلو تغبرو زلهم صباح نكون موداتهم زيامو هينوك انا زي تطوت دي بلا ابار بوليس اذا نوركو بزح سلا يرس لازم نوركو دواي كبلني جن ناي قد مساغي زينا جن دوك سلا زلن جن انا بخمزي يعزبو هينكون عبت وانتون عب منس عب منكساو صفحه سلا زنبركاون تي زنبركون تاع كل ترينير كامو اسكس خاري تو حتى كافيكاني بس مبلني حراي دانيال ازي حجي دولو زلو كنا حجي بمينستري فتحي ناي تسرعات مالتي فوزي حاشم تقالي تزلو انا اشكع على لي زولو لك يعو اذا سرعات ووترو اب لعل هزبنا مس اشكع على لي اب لعل هيترا مس اشكع على لي اب يترا حق زب هالنقر يلا كلاتنا الفولتوينا هزبي يترا شوا هزب سلاذ خونا ابتي حق زي بول لهاقر كمان حق حق تغطيل الخيري معلو هم تغطيل الصناحة من عين دابة حقي خمون تي ناتو ببهلي بموران ذتهان سحب رأس أفسلا دخونا حق أخبير خيري كمزي أبزي يترى زرلو حق ألبونت تزوي يترى أن نحرف المستوى دادة نيرو السرعة ونقوم يزل هلي أبي يترى تي حق ألبو زخونا تي حب رأس أفسلا دخونا تي سرعة يو السرعة حق يفلدني حق يبولون نارباش نت سرعة كنا حق تباهيلو نعوه انت زخون نيرو قرما مهالو وملكع مهالو نيرو نتحب رسب جين بزعبا حقي خنمهرو اينا كتبل اينا بزعبا اينا حقي نتحب رسب لأبزي اللي حقي كوني حق تغطيلو خيلالو دينو خير كولو سبكو خبارة تبقيسو كو اي قتلني حقي يلن ابزع عديلو ذكاتل يلن نسرق يلن زعمس يلن اتوم حقي يلن يلو حقي زي يخبر زلو اتوم ابتسرع زلو وحدات نتهز بزدمي وزلو السخاني ان فوزيا حاوس كامالتي انا كقرما كابتوم أبي أترى مالتي بفولي قبل علي هزبي أترى بدل فصوم زلوا حنتي فوزيع نعي فوزيع بزيك العالم بهو تزل لازم موت السبع نعي بهو تال أنا جن كم هلوت ونعي قوس رهني مغنياتو نحر رجال كان نخوان كا بمسرته ذا سبع زيع نزح لفة ثلاث عمت كم من السرفت حوينا أبي أترى صريحة أبي أترى العز خوني خلنا جراب وين تبوع تسأت أنا جن حرال الخوين جن فتحي قالوا كل مينستريات كتكي تغاليها مينستر ما عدن دو مينستر ما يدو مينس كل انت بالك كم مينستر فتحي غيرو فتحن حقن قعد يزولكن كل لايكل مونيات ما باتاوي زخونين اب ايترا تسعين دول انتي فتحن حقن يزيل نزي قعد يزولها مينستر فتحي بمن يزمر راح نحر لك فوزي حاشم مالتي انا انت هويني بسمع ان حد حد غزي كم بعل فوزيا كم بعل امنا نور حسين كما تصخلوا كم زي بروف اوف لايف دبهالالو السفسي مويتوني ولا هلو إلو سفس لذا حاتت كوين سمعهم نخوم يوم زواصف مانياتو ترقوم زي بلو تيما حيزو موتا خام دي حيزو بلوزر لك أنا حق مالتي فوزياس ألا ديا إلو سف كم ذا حاتت رقصي مياه اللوخون مبالي اللوخو أي موت كون أي تأثر كون أي تأفع أخون مبال انت زي كوينو كنا حق يلكا نحب رسب زمهار حق يلا كلاتنا نفولتين انت عينة حق يأتمهر قوام يلا قوام ترقيسي أبي أترى زخون يخونا قر مثل ناي حقاو مسرح يلا سبب ان حردا تاثيرو ابي تاثيرو ناي تفلتني خا بيت فردا تاي سرحانين اذيام كله ما تحتي ازلو كاب سرح عدو عيل كاب زخون دروع يسرع ما تاثير له انت كاب كله ده حزنانه مالتي فوزي حاشم كم سب نتي حيزاتو دلا سلطان ناي حزب سلطاني ولا وين انت زتحته ما باتاوي وين كتقبر عقم زلو اسبا يكونت مغني عاد حردا يلكاني خابطو مجمريا نهزبن هاجر ايترا صلمو ابكل التشح حقي ابي ايترا خفرس كله هانت ولا ذلها كنميو بتذا ما ادري دحني رخون خلي بوضح مقها السبع مسرات حقتات ونيري لك ابكل التشح اتي منجس يخون اتي جنبار نتم حقاو مسرح نكتل قوامي تكبر سلطاننا بهزنا نركب زول وجل عسر حموشه نهزبن هاجر كتل مخلو خابتم قداموت زتالمت مسبع الف ليبوس فوزيع فوزيا مينستر فتح خدسة مالتي اب زخوني يخون نقر علماوي زخوني ينفرسال لخون حق اللو زخوني يخون سب سقاب قبلن يخوين زيت راقص النوسي هي زبلاك حق قبلن يخوين بيت فرق ساد زيت راقص النوسي هي زبلاك اتا نزي زبل حقي كتخبر زقب افوزيا نزم آلات وجل عسر تحموشة بيت فردي كسوم ريو مرميرو قبلن يخاتي خيبولو
بخدعت هاجر بتلمتن قبل إن جهات جيرة زوسن السبع إذا سب زيا زخون يا خن نجر مرارة وبقعت يبلان ميسر في حقت قون بزيا خا أنا عايف وزيا مالت بهي وزر لازم موتت يا زبلن خازي مغنياتو سي سب إني خا لنفس خا يقعد تنبر مجمرة أنا عايني هنا وكيل هاي كونت تنبر ويك أنا هزبي ترى نسا أنا جزء أساسي صباح نقوم بمنتهي خذ ذكر نسالات عامت ميستر فتح نيركا سالات عامت ملو حقن فتحين سواعز تقل هاجر أبي أثر على علز خوني هو ناجر انتهى سواعز يتقل كا فتحيو فتحي ناي كل متمري ما نيازو أتي قوام نولدنا فتحيو قوام زي متقارو فتح سواعز يسلم ماتي أسرات مبعتهاوي مسلم زي مركاب فتح سواعز يسلم ماتي لذي نتا أب قدميت كتمس بتاريخ كذكر مالتي نحر دعالنا خوينا فوزي أماتي فوزي أخا بمنتي أخذ ذكر نحر دعالنا خوينا بز كله سقاب ذا على تزيا نحار إيسياس كتحقو سيلات قول زلا ماتي فوزي أسالة سعامة مولو نحر ناس النت عدمي أمولو أمنتي حليفات نحر دعالنا خوينا إيسياس قيلة مخانيا ذا سبزي أقيلة أحق يتفلتني حق زي يتفلت كان نحور السبنا حق اختمها رايت خلني إزي لا توزن لك أنا حقي نعايو نساء كتب مهار صبوق مهارا نتهم نساء زلو أبتخابي أزلو نتهم نتي نهز بيئترا حق وعز يسام رقي يسام زخد له نعاتهم كنا حق يليهم هز بيئترا قل حق زي فلت شوا هز بي لكيعيو بوزوح نقر مالاتي اتي هز بي قوام تزلو حق كله تمنقس انتزم مالا قالو نيرو هز بيئترا أبس عز أبي كم زلو أي تفعنا نيس لازي إزي فوزيا ويكا ميسر فتحي الوزلو أنا خم جوك يزريو لاكسي أشكا علال عب العلهز بيأترايب مغنياتو أبدا ساعة زي أو عالم تسميع زي فلد ودسب يترف حقا ومسرح خمال قالو سني حادة عام زلو سلطان زلو ويكا خقبر زخل سخيرو أب حادة بوتا دربي كخيرو سي رسيعكا هيوتكا تفعل لها قرفو كم جنبيل ناي حاجه رايلو اب حاجه بيت ماسرتي اب اسربي ديو اب مدبرات بوليس ديو اب كونتينر ديو ابي يبزي يقدس مزيو سخيرو هولو نزي سبز اصبحال لي الكا خيدو صغرانو مسوصل لحد ازي ذكر كاسي زو صكا زي بالله غير كو ازي يلن مالسي نعاي نعخانيو ويك اني ايتراويانيو سلا خمس جبر نفل زلنا نور وسينا نخال خومي الكايو خامنا كازقل اب عالم زخون يكون زيغا يلن حدا بعد سلطان سخيروس أبي سمعت تأتي كات بوجير كات موت تخلي خا ولا حدا كوالا بخوف من بلت بعيس كا كوخت السر تخلي خا ما قال كهيوت كاملو خحل في خلي أبن دابر تبعيس كمالتي إزاي أكوت عيترا نزاي يوم كنا حق تبل النازل لا سوفيا إزاي ناي بحق قبل الحزب عيترا تجوب روزلو عشك على لي فوزي حاشم كان يخابتهم قصر حدا بحزب عيترا ووتر بحما عند هذا كروز نورو بجيلان نت ناي إيسياس بجاي كان إيسياس نهزبي أترى حنت مع الغيق القلوة بمولوتي غيرو موز بحال جيقننات بمولوتي نهزبي أترى عبر كتاب موز بحال كلمنات سنة مالتي أما يبلاد أتوه أنا خابت ما بكلمي تسرع فوزياء لازي إزي كنا حقي أشكا علالي هزبنا حق زفلت شوا هزبيو نساتو موالا انتو وعس أتوه حق خبير زخير زلو هزبيو تسفى يقبر جيزي خمس قول لك وامو تقبر له حقا كله إزي نبلو زلنا تقبر له جيزي خمس السيوت سعرنا مثل سنان زلو خابو السرفة قن أشكا على لين عاية دانيال يا تبو غير كا قلت كا هنا كحاوي حانتي انتي عزكي كان مثلا كا تبغت نتبي العلكا زي يتنحلي يتنحلي زي بارسي تبغى عزكي الكاني نابنا تحجي أخبار حق الله أخبار حقي أخبار حقي نابتن بيت معسرتات يبنسيحيو حجي أخبار حقي متعنا مشونا ببيت معسرتي ناوم سمتا نتاي تقبل مسلك أخبار حقي نتوم ناي سركي ناي بأسي ناي زتاف هلا لين نقراز هنا نعوم ترى زحاتو زيوم نحدا رأيهم تلوم أي كربو مني تخبار حقي أي كربو مني سوم زيوم نحدا رأيهم بحال يف الليل نتني حدا رأ مني أسيركا نتي أسيركا كحاتو أي دلني سلزي نأي ترى أنا حقي بزي زبع عز الله نعم إس شيمفول نعم يود نحفرك سانتا يا خا بحضرات قمتها هاي ترسع عني خا نبرد كاس لذخونة جينا هاي ترسع عني هاجر مكة عبتكين سبعة قمت كا أينات كانس لذخونس أو بليها تموت مالتي that's why إذا بمولو رجس إني بمولو أبسط على لي كونتينرات ديو underground ديو أب كله تأثير زلوا نفلت إن خلاتنا جبن زلوا يلا سمع خا كوني انتا يجيو راي فلتني اسبلك ولا سلطان اينا ورا قال اينا ورا
بقى مزي موت في دمه ويوين ايتم ملسن مسوصص ايتم ملسن تبال نايب حقي اذا سلامنتاي نحرى لك ازن بلو زلنا مغنياتو بوزحات كابزياتو اقمي تصوم مسكود هندو موتوم سلاذي فولتوامي سلاذي بتعمي دحزنا كان ازي عينت نسالات عامت مريحه داخلت كان كي حفرت اب معكن زينا وصيا كن حق خنقبرينا نهزبنا حق خنمرينا داغم هنصت حق داغم هنصت وينو كوالن هاجر ابري سمايا حق يلن هاجر بريسا سلاذي انت يا كتبل كم زولكو نعي بهوت كل لازم موت السبيا فوزيا بوزح خاب او نسبيو نجر انا خمسه بخابتم خمسه بقصرهم حانت صوفيا نعي ماني علام بري دارغا يلن حزبيتر فيزيكالي ازلا سلاذي انا بهم يزريو زناي صوفيا نجر ابو كيح شغورتي اره ما ارن كالوت مغبناي طقري علون تبلناكم تامنودو أغور بحرياو ديب تريتمنت كوكتيل ماسك كلو تحوستو زدق على الفريات أدالي لكم ألو إزي نستسوابرت أغرز حدسن زعرن كوينو كم كوكتيل بحنساب حاويسنا كم هير ماسك كم ليفين كونديشنر ويون تويست أوت كلو بأربعة ينقر كم نتقامو لغيرنا أقربنا يلا أغور يخون برجانا أغور بغطتا كاباناك تأززم ستدليو أغوريلكم كابلي ستور أبليكيشن بمورد قومتي عماويلنا كنو قال كما رسلو ما عالتقنا العلو زلالي زي نومور دبل هاشتاغ نومور زبل أبزي أبدقر إنا إنا أبناي إتيبيوان إيتراوان أكتيفيس إن سرعة تقرف زرقفو كومون نقابي زرقفو نيرو أبدقر بفل لايبات تقومو لزنا بورو قوان قواتات تويتر بوزح قراتات غير لومي እዚ አብደገ ካል ኾይኑ እቲ አውሽ አደገን ስርዓተ ግረፍ ነዚ ናይ ሃሽታግ ኖሞር ናይ ሽቆል ዕዲ በትምርታ ዲ አበይቲ አንስ እንዳከበ ሃሽታግ ኖሞር ገይሮም ብምሳል ፕሮፓጋንዳ ይጥቆመሎ ናይ ባሓቂ አብየትራ ዘሎ ሰብሲ ሃሽታግ ኖሞር ዝብል ደሎ ኾይኑ ስማዓካ ወይ ስለምታይ ስርዓተ ግረፍ ከም ዝገብር ዘሎ ብመጀመርያ ሄኖክ ሓደ ነገር ኣድያ ከዘኻኽር ደሎ ማለት እየ ነዞም ክቡራት ዓዘብትና يبلني رحجي قصالي انت يبلني رحجي هجي نفسي اب فيسبوك ترى يكون هجي هجلف كند عريض زلس اب تويتر سلازي نحنا كل نغر تنغبره نغر اب تويتر نغير مهنا تويتر كلهم واتساتنياتات يريو بانجليش بانجليش سلاز هنا كلهم تم يريو تم ديبلوماسيات دي واتساتنياتات بمولو سلاز يريو هجلف نزي افريتو بمولو ابزي عريض نذا عرض زي اها ابز اوان زي اها توم تويتر كافر يطما مالتي تقندي ناي هجرف تقندي ناي مساحنا بروبوغاندا تويتر مخانو تعزي وما حجي اذا نغرزي فلوتي نحنا لا دينا لينا اذا نغرزي نحنا حزب ايرترا كلاتنا حزب ايرترا لا دينا لينا انت سرعات كل جزي انت يزغبرت الكيات سرعات كل جزي كتال اب كتب تفلا لغيري دتالنا زيتال لنا حدا انتاي جيريوم تقاومت مسيلوم يزرحو عامتا تقاومت مسيلوم يزرحو دحركا انا زبولو لعليه قلف قاتل حقشعو تقلف كل جزي نعوز مسلو مسارحي نابديق بشلتنة تاكوان حزينا نحنا توم ابديقينا ذلنا ازيو بشلتنة نخيدن بر نعنا بشلتنة حزينا نتوم ابديق ذلنا اسياس اين عقن حجي نايزا نو مور تبل حجي نبي ب ايرتران بي ايتوبيان زخول غوسغواس زغور نورو ابوشت ايرترا سبز فوتو زي بولو حسب بومو زخت بلا صنحاكو اب ايرتراس انترنت يلا انترنت سي انترلو اول حنت نغير كوفتو لي تغليها كتم بولي تغليها سلازي نتي ابوشت زلو سب سي ايلكا بزعبو او الحنت افلوت ازي بولو ني بروبوغاندا خطقمو لخلخا كبزخف حقيقه يله معنا موقدفمو زوما بزي زلو لوخاتو ما هيقدف عبي مربب زلو ما اوشت زلو موقدفم زوم نتي دلاي فتحي نتي ابي ارترا لو تدد سبك صرفو زو علم موقدفو نا ابوشت زلو سبك انت يغبرو له بامبولا غبرو له نايب حقق اتا قال كن عوما يتغباني no more ilomkom aynat account khofto aynul kotomni no more neti atti sir'at zello
እቲ ኣብ ውሽጢ ስርዓ ዘሎ እቲ መንግስቲ ንዑያ ትግባእ ተኽሰ ንሕና ኢና ክንጥቀመላ ዝግባእ ንሶም ኣይኮኑ። ስለዚ እቲ ስርዓት ኩሉ ግዜ እዚኣ እያ ተኽሳ እዩ፣ እታ ኣሰራርሑ እዚኣ እያ። ንኣብ ውሽጢ ዘሎ ነቲ ደንበ ተቃውሞ ዘሎ ከመይ ጌርካ ትመቃቅሎ ዝተፈላለየ ትሪኦም ኣለካ። ኣብዚ በዓል ዝመዓበልዮም ዝበሃሉ ካልኦት ኣሎ ትሪኦም ኣለካ። ብሙለይትን ቀትርን ክሰርሑ ዝውዕሉ ናቱ መርበብ እዮም፣ ናይ ስርዓት መርበብ እዮም። እዚኦም ዝረኣዮም ዘይረአካ ድዮም ተቆፀሮ። እዚ ኩሉ ንደላይ ፍትሒ። እዚ ወፂኡ ዝዛረብ ሰብ ሞራሉ ባይታ ክወደቕ እንታይ እንታይ ዓይነት ፀፍታት ክፀፍ ውዕሉ? የማነማን ከካኸማ ኢሎ ፅረፍዎም ዳውን ግበሮ ኣብቲ ናይ ዘናይ መንእስያት ዝገብሮ ዝክሳይ እንታይ ዝብሎም ነይሩ? ፅረፍዎ ዳውን ግበሮ ሕሉፍ ሓሊፎም ካ ሕጂ ናበይ ከይዶም ማለት እዩ። ናብተን ምዕራባውያን ሃገራት ካ ናበ እንከኣ ኖሞር ኢሎም ከዓ ናበ እንከዓ ናብ ምጥቃዕ ከይዶም ማለት እዩ። ሕጂ ግን ዝፈሪጦም እዮም። እዚ ስለ ዝፈለጥዎ ከዓ እንታይ ገይሮሞ ነቲ ኣካውንት ከዓ ዓፂሙ። ምስ ዓፀዎ ሕጂ እንታይ ይገብሩ ኣለው? ከምዚ እዚ ያቆብ እዚ እንቋቆሖ ያቆብ እንቋቆሖ ዝሕሩጭ ንሱ ከዓ ከይሓፍረ ከዓ ከይዱ ከዓ ሕሰቦ ኣብ ዓዲ እንግሊዝ ከዓ ከይዱ ከዓ ሕሰቦ ኣብኡ ከይዱ ከዓ ተቃውሞታት ከስምዕ ከሎ ስጋብ ክንዲ እዚኦም በቃ ሕሱራት ንሞስ ንመን ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ዝኣስር ዝቀትል ዘጥፍእ ዘሎን ሃገር መን ድዩ? እንግሊዝያን ድዮም ኤሜሪካያን ድዮም መን ድዩ? ስለዚ ነቲ ደላይ ፍትሒ ህዝቢ ኤርትራ ፍትሒ ንከይረክብ እቶም ቀንዲ ንህዝቢ ኤርትራ ዝሕንክልዎ ዘለው እዞም ዝተፈላለየ ኣካውንት ከፊቶም ንህዝቢ ኤርትራ ፍትሒ ከይረክብ ህዝቢ ኤርትራ እዚ ዘሎ ስርዓት ንከይኣልዮ ንእስያስ ደው ኢሎምሉ ዘለው እዞም ኣብ ትዊተር ዓሪዶም ዘለው እዞም ኣብ ፌስቡክ እዮም ዘለዎ ሞ በቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ከዓ ማለት ነቲ ህዝቢ ከም ባቡላ ክላገፀሉ ክትርኢ ከለካ ግን ካብዚ ዝሕዝን የለን ሞ ኮይኖም ቁርብ ዘረባ ከይነውሕ ናባካ ክገድፋን ኣካውን ክሰምዕ ምደሎ ኮይኖም ሓራይ ፅቡቅ ዳንኤል ከምዚ ክትብሎ ፀናሕካ ስርዓት ትግረፍ ኣብዚ ዝሓለፈ ብፍላይ ካ ዝሓለፈ ውሕዳት ዓመታት ኣብ ማሕበራዊ ሜድያ ይኹን ኣብ ትዊተር ኣብ ፌስቡክ ብፍላይ ከዓ ኣብ ዳያስፖራ ክሳዓር እዩ ፀኒሑ። እቲ ዝነበሮ ድኽመታት ስለዝተገንዘበ ድማ ዝሓለፈ ዓመት ብፍላይ ማለት እዩ ሰፊሕ ዝኾነ ጓስጓስ ሰፊሕ ዘይበሃል ገንዘባዊ ኢንቨስትመንት ገይሩ ኣብቲ ናይ ብፍላይ ከዓ ኣብ ትዊተር ከምኡውን ኣብ ዩቱብ ዓሪድ እዩ ዘሎ ብሰዓት እዚ ማለት እዩ። ምክንያቱ ርእይዎ እዩ ክሳዓር ፀኒሕ እዩ ሕጂ ንዑ ካውንተር ንምግባር ዝግበር ዘሎ ስራሕ እዩ። እዚ ሃሽታግ ኖሞር ብፍላይ ከዓ ምዝ ኣብ ኢትዮጵያ ዘሎ ዝተተሓዘ እዩ ነይሩ። ንሱ ከዓ ንኣንፃር ኦኬ እቶም ኣብ ኢትዮጵያ ዘለው ምትታው ናይ ሃገራት ምዕራብ ኣብ ኢትዮጵያ ኣሎ ኢሎም ኣንፃር ኤሜሪካውያን እንተተላዓሉ ኣነ ሕማቅ ነገር እውን ኣይገብረን እዩ። ምክንያቱ መሰሎም ይከኣኒ። እቶም ኤርትራውያን ግን ብሓቂ መንግስቲ ኤሜሪካ ድዩ ሃገራት ምዕራብ ኣብ ኤርትራ ምትእታው ገብራ ኣለዋ ድ ንዝሓለፈ 30 ዓመት ርኢና ኢና ምትእታው ዝገብራ ነረ እንተትኮነ ህዝቢ ኤርትራ ኣብዚ ዘለዉ ከማ ደረጃ ኣይንበፅሐን ነይሩ። ምክንያቱ ነቲ ስርዓት ከምዘይናት ንሪኦ ኖ ስጋብ ስርዓት እዚ ንዓና ዘይተንከፈና ኢለን እቲ ዝክተልኦ ፖሊሲ ንገዛርስ ናይ ኮንቴንመንት ፖሊሲ እዚ ስርዓት እዚ ካብታ ክልናቱ ጥራይ ኣይውፃ እምበረ ድላዩ ይግበሮ ኢለን ዝገደፎ እየን። ኩሉ ግዜ እቲሱ ንጥቀመሉ ንመሸቀጥ እንታይ እዩ ሃገራት ምዕራብ ኣንፃርና እያን ኣንፃርና እገዳ ገብራ ኣለዋ እዚ ነቲ ስልጣን ንምንዋሕ እዩ። እቲ ካብ ኩሉ ደሕዝናካ ከዓኒ ከምዚ ፀማም ሓደ ደርፉ ዝበሃል እቲ ስርዓት ዝደጋግመን ውሕዳት እየን ኤሜሪካ ሲኣይኤ ወያነ ነዘን ሰለስተ ዘረባታት እዚኣተን ከዓ ን30 ዓመት ስጋ ብዛ ሰዓት እዚኣ እንዳገዝእሉ ኣሚኖሞ ዝኮዱ ምህላዎም ከዓ ብጣዕሚ ዝገርመኒ። ናይ ባሓቂ ርእሲ ናይ ዞም ሰባት እዚኣቶም እንታይ እዩ ኣነ ክፍተሽ ይብለ ኣለኹ ነይሩ። ከመይ ጌርካ ኢኻ ኤሜሪካ ሲ ከምዚ ፃፀን ሓርማዝን ኢኖ ኤሜሪካውያን ሲ ብዙሕ ሽግር ኣሎ ብዙሕ ነገራት ኣለዎ ፈፂምካ ኤርትራ ትበሃል ሃገር ንዓኣቶም ብዙሕ ከምቲ ስርዓት ህግረፍ ዝብሎ ናቶም ደገፍ ዝብሎ ዘይኮነ ሲ ከም ዘላዊ ናይ ዝክርዋን እዮም ተዝዝክርዋ ንዓና መሓሸና ነይሩ እንተስ ክንለምዕ እንተስ ክንጠፍእ ማለት እዩ። ስርዓት ህግረፍ ግን ነዚያ እዩ ዝጥቀም እሱ ስለዝኮነ ከዓ ብፍላይ ምዚ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ንዕኡ መዝሚዙ እዚ ሃሽታግ ኖሞር ግን ኣብኡ እውን እቲ ዝጥቀምሉ ዝነበሩ ቃላት ኣዝዩ ሓደገኛ ቃላት ስለዝነበረ ኣብ ትዊተር ብዙሕ እቶም ብፍላይ ከዓ እቶም ኣዋሃቲ ሳስፐንድ ክኮኑ ኢና። ስለዚ እዚ እቲ ኣብ ደገ ዘሎ እዩ ብዙሕ ርእሱ ዝከኣለት እንተና የለ ይኹን ግን እቲ ሎሚ ክንዛረበሉ ዘለኹ እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ
أبي أترى كل هذا نفولت هنا هزبي أترى ناي مزراب مسألة يقولون ناي مكان مسألة يقولون حساو ناي مجلس مسألة يقولون غمس الوضع الله ناي حبري ثامر كاب مسألة يقولون أنت أي نومور يلكاوي ناي فلتني إنترنت يلا أنت أي نومور سيلي سيل كات صحيف كأزي أجر كاتسأل إل كام كاب عديثات بدعمي زحزنك إذا تفشينا ناي سرعتي ناي أنا رجس أني نومور مالت أنت أي مخانو نجيرك حساب كاب بنت أجلس أنت زبها نيرو إذا نومور زي أخذ تكمل أنت زبها نيرو هزبي أترى رجس أني نومور نهجرف مبلا نيرو تأكيد مسأس على نيرو نومور نحق مسأن نومور نحق ألبونت نومور ما بعد هوي نيت عنا قرب مسأن نومور ندخل لشجرات نومور سوا نومور زي ود حجر أقول قلت مبلا نيرو كم غير مسأس على نيرو مهني عزو نايم الزرابن حسابو نايم مجلات إن كم ذن عنا توهيب النازل لو أنت زوها بنيرو رجس أني حاد خماني نحنا همان زمان بدأ جزرنا قالينا أنتس براف أنتس بقالت عشاشي نسرع زلق في عساني أوش تأثراقين بزي مجنان يزبلك تيس عمي إتاويت قدين عي سرعة سرد خونة تيس عمي إتاويت بزوح هذا قطري نومور أنصار سرعة تقرف من بلنيرو نومور أنصار تقول كي تقوارات من بلنيرو لازم إتا نومور تبهر زلا كمتي تي سرعة زبلا زلو زي كونة نهز بي أثرا نومور أتسان بيغنا نفولت عينا إذت إفشي النايو نحادة حسابو بزقبع نغلس مثل لهاب كايو حقز لهاب كايو سيلس إلكا عب مرة هوزي حان تتقع خايو نفسها معشاو دراي نعاين نعاقان دانيالك عشوا نايك إلني أنا هزبي إطرا نومور سلس قابرة حما أي سمع عنني سلام انتاي تقدي لقوبر خمد الله سلس فلس زخواني يقول انتا قابر هزبي إطرا نعاي حما أي سمع عنني مغنيات يفولت إيه سرعة تقدي له بقافو مستبنجا زي أقير كاتري تسائلك أخذ السريخ زي أقير كاتري تسائلك كوبون ناي مقوها تحدقي خان دابل سلس قابرة بخوبدو بقافو سلر حزو إذا جن نفس خام التعشاوي سرعتها تبي غفلتيه هزبي أترى خام زيد بفو فلتيه هزبي أترى ما عاد في سرعتها جرف زخاد الليلو ليتن معالتن الناس اللي خام زبر فلتيه حنت معالتي تاتخك لني أتا عد الله بدر خبر الله حق حق وخام سرد يفلتيه ثلاثي أنا هجرف سعبتو نفسهم ترى هم ذا تعشاش وزلوا عليه أتا نمر تبل جن هزبي أترى عدل تزوها وجن مرأة أنا نيرنا لك خامتي أبتيس عن سلسن ننات سنت تسدم سنت تسعان جعتنت بشمونت نومور كاني أدمس انت زبها نيرو نومور نهجرف تسعان جعتنت بشمونت مدمس نيرو بجاك هاتهم قنت عرو بجاك هاتهم قنت عرو بتي كي تقبالات نايسر عزرو حذلو جنرالا ديوم حلفت ديوم بعال كشار ديوم بعال مانكس بلاك ولو ان اتهم اما اخلاي تصف حذركو بلاك اللهو بمول اتهم زيوم تسعان جعتنت بشمونت نومور انصار هجرف مبلا نيرو سلاذا انا بخوم يزريو تغرفن ساعاتو نفسهم طايم زتال زلو بحالاي يا تبوغي غير كا غليت كاينو تذكرات هون كا فوزي هاشم مزيا خلا زوم دغرت دناي سرعه زلو نتي تقاوم نتي زقاوم سنتيام زلو اوبتي فوزي هاشم مغلص نهارت كلا اتيم نيرو مشو تذكرات هون كا كابتن ابو زيد يغزلو فوزي هاشم كان حش قاوم فردو هنا تذكرون تيام زلو نتي سبنا تذقاوم سب اذا حق نتي نتمنقسنا سرعات زدقف نسقى هزبي أترخ النواح زدقف سب هاقراوي أمزبرو نتي فتح زدلي هزبي أرتها تبديلو فتحة وبعد يتقل نزبر سبقى دي هاقراوي أمزبرو شعو انتا لا تذكرات هونك حان سبيت شعو انتا لا حيتاتا نزم زي هاقراوي انسخمي قيرك عدل تيبيو ميلاتا كابا أكم فوزياتا حاشم تيلاتا كلهم هاقراوي أنيو إلاتا كلهم رريتون يمزهو إلهم سلزي زوم أبديك زلوا زوم نايزي تريكم زل خازي نمر تقول هاشتاك كتوم كسايز قبر زلوا زوم ولا كاتي أتي سرعة زلوا سب كاوي يقدو نيم حق كاوي يقدو هاكل حجي فوزيا لك كعكونة تنزل زلوا كاوم قصة حيش زوم أبدي زلوا وجن لعلي تسرعة لعليو نسوم يوم زقدرو نزلت كاتس بير ترها نسوم يوم زلنا وحوز زلوا سبحان قوون حتى تمهارم فوت الله زي وجه حلا زي وجه حني بس تغنيرو ليتي تسلميتو مو على سلازي تبغى تجيك هذا كا هناك يا قنيل يا رأي سبق دانيال تا نايمود داتا نت كالعلاح تصرع بيلنا خنت كفا زللي عبزي الحالة في جزية كلها نعزبوا لنا عبي يترعز له إمباسي نتي بسرعة جرف زقبر سلمي يكون ويك حاسوة بفضل لك أنصار أمريكا جبر ملس هو ليو أبز غروة معلتات حدا سناتر ناي أمريكا مالتي انتايلو نيرو سرعة تقرف ناب إثيوبيا زاعتو
ናይ ሓገዝ ካፍላያት ይእግር ስለ ዘሎ ንሕራኸም ገይሩ መንግስቲ ኣሜሪካ ስጉምቲ ክወስ ዘሎ ኣለዎ ኣብ ማያት ባሕሪ ናይ ኤርትራ ዝኸዳ መራክብ ጠጠው ከብለን ኣለዎ ስለዝበለ ናይ ኣብ ኤርትራ ዘሎ ኤምባሲ ኣብ ኣሜሪካ ዘሎ ኤምባሲ ናይ ኤርትራ ይኹን ከምኡውን ስርዓት ግደፍ ወግዓዊ መግለፂ ገይሩ ነይሩ ንዕኡ ከዓ ግብረ መልሲ ሂብሉ ነይሩ ናይ ኣሜሪካ ኤምባሲ ኣብ ኤርትራ ሞ ብዛዕባ እንታይ ትዕዝብትካ? ሓደ ነገር ኣሎ ደስ ዝብለኒ እዚ ኣብ ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ ሙሉእ ናፅነት ዘለዎ ከም ድሌቱ መግለፂ ዝህብ ነቲ ስርዓት እውን ብቐጥታ ዝቃወሞ እቲ ናይ ኤምባሲ ኣሜሪካ ጥራይ ዘሎ ስጋዕ ሕጂ እቲ ኣምባሳደር ጥራይ እዩ ሕልፍ ሓሊፎ ናብ ፕሮፋይል ናይ ፕሮፋይልታ ጋዜጣ ዘላታ ብእንግሊሽ ተሕተም ናብኣ ከይተረፈ እውን ፅሑፍ ሰዲድሎም ነሩ ኣይሕተምዎን ድሕሪዩ ናብ ፌስቡክ ፖስት ገይርዎ ማለት እዩ ብናፅነት ዝንቀሳቀስ ዘሎ ሓደ ሰብ እዩ ዘሎ ከም ድሌቱ ዝዛረብ ስለዚ እቲ ስርዓት ዓንተ ወይ ከምዚ ክተረክፎ ፅንሓካ ሄኖክ እቲ ስርዓት ኩሉ ግዜ እንታይ ነይሩ ኣይግደሱሉን እዮም ነሩ ምክንያቱ ካብታ ቀያሕ መስምር ስጋብ ዘይሓለፈ ኣይቀርቦን እዮም ነሮም ምክንያቱ ናብኦም ኣይመፅን እዩ እስያስካ ተቀያሕ መስመር ካ ፈልጣ እዩ ንዖም ስጋብ ዘይተንከፈ ንሄኖክ ጨፍልቆ ንዳንኤል ጨፍልቆ ንህዝቢ ኤርትራ ጨፍልቆ ንህዝቢ ኤርትራ ኣስሮ ዘይዶም ኬር ኣይግድሶም እዩ ትግድሶም ንሶም እንታይ እታ ቀይሒ መስመር እታ ዝልልይዋ ንሶም ካብኣ ክሓልፍ የብሉ ሕጂ ግ እንታይ ገይሮ ስያስ እታ ቀይሒ መስመር ሓሊፍዋ ከም ቀደም መስለክን ውሕድ ወስደክን ኮይኑ ማለት እዩ ትዕግስቲ ናይ ኣሜሪካ እንተ ኮይኑ ብኡ መጠን እንታይኮይኑትዕግስቲ ናይ ኣሜሪካ ተወዲ እዩ ንዓይ ንህዝቢ ኤርትራ ሓሊሙ ኣይኮኑ እንታይ ዳ ጥቕሞ እታ ኢትዮጵያ ትበሃል ሃገር ንዓያም ለይቲ ዝፅዕርላ ዘሎ ኢትዮጵያ ትበሃል ሃገር ንከይትብተን ለይትን ቀትረን ዝሰርሑ ዘሎ ኣሜሪካ ንስ እዮም ካልእ ኣይኮነን እዚ ከም ዝብለዎ ኣሜሪካ ንኤርትራ ኣወዳዲርካ ትገብሮ ፃፀን ሓርማዝን እዩ ኣበይ መወዳድርት ይኮነን ሕጂ ግን ኩላ እታ ዝገብርዋ ነገር ሸለ ትበሃል ነገር የላን ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኤርትራ ዘሎ እታ ቀንዲ ስርሑ እቲ ዝሃብዎ መርሲ እዛ ሶፊያዳ ዝሃቦቶ ድዩ የማነ ገብረ መስቀል ዝሃቦ ድዩ ንክልቲኦም መርሲ ንሰለስትኦም ተታሒዞም ዘለዉ ቅድም ኩሉ ግዜ ትዝክሮ ኢካ እስያስ እንታይ ዝገብረና ነይሩ እስያስ መዓተ ናፅነት መፂኡ ክትዛረብ ሓድሽ ነገር ንህዝቢ ኤርትራ ሓድሽ ነገር ከምፃሉ ኢልካ እናፀበየ ከለካ ንዘመናት ዝኣክል ኤሜሪካ ሲኣይኤ ንህዝቢ ኤርትራ በቃ እዚኣ ነይራ መርሲ ሂቦም ፈጡ ኣብዚ 20 ገለን ዓመሳ ድዩ እሳ ከይር ዓላ ስቃ ይብል ድዩ መርሲ ሂቦም ፈጡ ኣይግድሶም እዩ ሕጂ ግን እንታይ መፂኦ ማለት ልካ ግን ኣብታ ናቶም ጥቕሚ ካብታ ክሓልፋ ዘይግብኦ እታ መስመር ሓሊፉ እቲ ሕጂ እንታይ ዝብል ዘሎት ናይ ኣብ ውሽጢ ኣስመራ ዘሎ ኤምባሲ ናይ ኣሜሪካ እንታይ ዝብል ዘሎ እዚ ዝፈፀምኩምዎ ገበና ዝበሃል ከሎ ንሕና ኮ ይኮናን መንዳ እቲ ሰብኣ መሰላት ናይ ሰብኣ መሰላት ናይ ኢትዮጵያ ዘሎ ንሱ እኳ ኢልኩም እዩ ዝብሎም ዘሎ ሕጂ ኩላ መስመር ብመስመር ይመርሲ ዝቦም ዘሎ ሓደ ነገር ኣሎ ግን ኣብዚ ሕዝነኒ ሄኖክ እዛ ሕጂ ከነልዕላ ፀንሓና እዛ ደገፍቲ ናይ ግደፍ ካብቶም ኣብቲ ውሽጢ ዘለዉ ዝገደዱ ውልቀ መልእኽቲ እዞም ኣብ ውሽጢ ዘለዉ ደገፍቲ እዮም እዞም ሶሪ ኣብ ደገ ዘለዉ ደገፍቲ ልዕሊኦም ውልቀ መላኪ የለን ኣብኡ ፅሕፎ ዘለዉ እንተንቢብካዮ ትግረም ኢኻ ኣብኡ ፅሕፎ ፀርፍታት ኣብኡ ዝፅሕፎ ስድነት መወዳእታ የብሉ እሞ ከዓ ኣበይ ተቐሚጦም ኣብዚ ምዕቡል ዓለም ተቐሚጦም ኣነ ንስኻን ኣብ ኣሜሪካን ካናዳ ኢና ዘለና ሓደ ሰብ ክትፃረፍ ተጀሚሩ እንታይ ዝብሎ ማለት እዩ ተሳዒሩ ማለት እዩ ንሓደ ፃዕዳ ክትፀርፎ እንተጀሚርካ ካልእ ክትገብሮ እንተጀሚርካ ከምተሳዕረ እዩ ዝፈልጥ ከምሰዕረካ እዩ ዝፈልጥ ከምትበክ ዘለካ እዩ ዝፈልጥ ብክያት ንብዓት ስለ ዘውፅካ ጥራይ ኣይኮነ ብኦም ክትፃረፍ ወይ ካልእ ጎንፃት ክትገብር ተጀሚርካ እንታይ ማለት እዩ ትበክ ኣለካ ኣብኩም ዓለም ተቐሚጦም ክቕየሩ ዘይክእሉ ሰባት እዮም ምሳና ዘለዉ ስለዚ መንግስቲ ኣሜሪካ
نهزبي إرترا وين خال تجدس اللي يكونه انتي رأت الكرة اتاك حلف وزيك بونك يا أحمد اسمه حلف وما نعاس لز نعاس لز حلف واحد جها بلك يحزو وما له بتحرج جون سقاب زي تعرفوا لا أجد فهم زقدا صوتا مسلم على زقدا صوتا يكونه نسولان تذكره سولان إذا البشر تأجيل وزن رزقه العامثة من يود حرام ود أتواجه خفيف له الزلمة من قصتي وتمول وتمغطعتي تزن برا جنز بمولو ني أمريكا خفرات الزلمة من قصتي إذا حج زقبر زل قرا صير كلام صحيح خاطر واحد زل على يكونه سلازي إتهم تلقف وزلهم سوات ناي بحكي كابتا أبتوش تزل سرعة نسخهم زقدركم ولك أمل اختيئهم إذا زلوا نجر تفيقكم ما يكون ناوش لإرترا أمك أبتنا ناي أمريكا إمباسي أب إرترا زلوا أو تصحفوا سدنا بتجهم أي تحفرنا محفرات خطوا لهم أي تحفرنا تخيلكم بحسب سعره إذا تقبلوا زلهم جن بغيت نت سعره نتي حجي أنا نظم زعدو أنت يا مزلك كم زت صحفوا زلهم كم تسعركم تبغيهم زلهم واجههم زي بقولكم يوم تري يومبر تعرفي حدا زعرا وجد غضر يكونه كتعرف تجمل حدا وي تسعير له وي كأ حنقوله أمروها تعي يكونه أنا بخمدي زرداني هناك نبغى نيمو داتا مرت يحترق بيك. أرايح يا صباح دانيال صباح الله خم زبل كاي وتي منجس أمريكا كابز زحلفة ثلاث عامات أبزن زحلفة حدا عامات بفلاي قبل علتي ناي تسرع زنبورة أكايدا بوليستاز غير كويني سمعك خمسة عن تويز وركو سيناي أمريكا يكون قانون هاجرات معرب زنبرة بوليسي كونتينمنتي كا تي سرعة نتهاجر تري حزن هزبي قتلوا يشفشفوا كله عين السبعة مسرات جمرات الناس فتسمه هالو نتايو جوب عينه من كريوا صنيح من هزبيته كم زي رأيوا أم خالص صنيح مالتي مغنياته أوش إيه تريني ورشجراته دللا يقبل لهم كأجري فما مالتي لك عبد الله حلف عمز جن سرعة جرف تي أوش إيه تراز جابر زنبرة كي مجابر دوبس لذا حلفة محلات تراي وين يكون مس حلفة وين نتا أبكرنا أفريقيا كم محازة ناي أمريكا ويكا أنكر أزبلو أمريكا أنا بكل هاجرات بكل زواتات أنكر لهم ويكا نتي زوبا مريحة تخيل مالتي لذي أبكرنا أفريقيا لحد أمريكا إثيوبيا لذي نيجي إثيوبيا أو أتي شجرس لذا فترة أبي إثيوبيا زي مرجعات لذا فترة أبي إثيوبيا زي فترة زي مرجعات أنا إثيوبيا تراي زي يكون نقارنا أفريقيا شجرت لتفتر بو من تركاني تغمن ربحنا أمريكا سلازت تنكفى ربحاتهم نخحلو ويكع ربحاتهم نخعقبو خبلو نايق الدنيا ماني وتشجر تفلل كل جزية حدا شجر تمسيسي نحرا مفتح دليها نتشجر زفتر زرلو ماني خا identify قبل سلازي حدا خابتن ساتهم identify قبل وسرعة تجرفي نصوص نذقون هاني بترجع جامي كان محجج غير مو زي فولتو إجراتات نيريو حججنا بفلا يماتي صنع ذقون إجراتات كومون بقد صار مالتي أتي سرعة جرافة بيتي بعد جبر ذلوا متتها بهوسوس كقارص وتطوق قبل كوات كم ذلوا وينزاروا سجاز ساعة زيا حجون تي أب إمباسنا إيرترا أب أمريكا ذلوا أبيسي يكون كومون تي أب إيرترا ذلوا ميسر حبرت الزوسة كلن تاي نير مالتي نعاتهم كم تزلي وغلاتهم تاي نتناتهم دقفتي أمريكا هم زجراتنا نخبيخي مالتي ويكان تي زبرو خل نقدر نمروه مالتي لو ميجن كمتنا يكن محجز ذي كونا تي زبهار زلو جيجا مهانو أمريكا وين كاني عقلهم يودو خمس زلو دقي موين يلوامي تي تقولوا زلهم كاب حاجة زر حقيو حجون انت هنا أبي إثيوبيا كيركم أبتقرأ شجرت فاضل لهم كاب إثيوبيا خطوات خط كل لكم وتهدراتكم خطوات خط كل لكم كأني أنكين هاي شجروين إيرثر أخوي نازل لايلو الزارة وماله إذا مالت انتهى مالتي سرعة تجرف كاب كله تزقوا برزلو أنصار ربحات أمريكا تاتو سجال زبالة أمريكا وانك يقول فوق خمسة كوليو لذي إذا نريو زلنا مسجدين أبيك خير كن رئينا جن حدا نقدر نتعزمنا نقدر نحرر الله وين جينا بوليسي ناي منجس أمريكا أب سرعة تجرف تغير خمسة لين إذا قاني ربحنا هذي بيترا خون تسفى يقبر مغنياتو إذا سرعة إذا أب ما عدو مسيوامي أتي ناتهم ربحتن كيف اللومي؟ سلذي لومي خجل فويم ذو الأمنة يبلين أتي ترى نات نايو نايتهم دليت فتح نبل ويكان نايتهم قام على نازبل نزوم من قصات نزوم ناي هاجرات معربي هون أمريكان نحنا ألتيرناتيف مخان نحن ريم كن كلا لنا
كابتي أبي يترازل له سرعة نحنا نعيشكم نحنا مس حزبنا أو سعدنا يخون مس قرابتنا يخون بسلام فقر كنا برينا التي بوليسي يغير يزله نحنا كم يتراون أدفانتيج كن وصل لهن كنا كن ربح له خن كله لنا ناس قلم زنبرت أمريكا زقبر ثقافة زقبر كأي سمع يعني نيرة حجج إن أنت يتقبر لنا نعنا ملكتات يعتبر نازلة حبارو أنصار سرعة زحاد يخونه نعنا يخون كلن هجرات معرب إيار ويكا خاب سرعة زد حاشك متكونهم تقول أرجينا ينزل هذا الناس لذي ذي أبدأ جزله يخون أوش عاد زله نزي نجار زي خطقوم والخيل عنده مغنياته حج مشارح تخن ركب نخلينا مسارح تخن ركب نخلينا أمريكا هون هجرات معرب ماتي أنصار سرعة أو كبرى بعلو ماتي نسات زي يكون ناس نسيو زي تخطو خندله لازم نحب أهم جرنا أدفانتج على الناس بالإمنات يزلني قال سوات بوضح خزارو خليه من أي أمريكا متتاودوا قال نحنا يكوننا بعليو السرعة أنصار أمريكا زقتم دلوا نحنا غاني نعنا خرب حنا زخل زم لنا هاد كنقبر كاني قنعن قبوني زي بالإمنات على الناس لازي زي عبدك هنا وش عاد زلوا نازل تفتير زلوا هنا تات كمزموزن كتقاملون على بحلاي على يغني اللي دانيال كورات قاتلتي نلو معلت دانيال نبرنا مدب وانا قديت أبزي فتسكيمنا لنا زي ما زال لسومن بخالي مدك ساب نراخب سلام كنا هلأ يعني اللي هناك يعني اللي لو تغينا مسكو نوفر لنا فرهي لنا تطع لنا سلام أبرح وقنك أروان تركوبو تهذا تلتي تلتين إرشاد كما يكنيهم ما على سافي أكبر حاجة نحق فرحني بيسرح.